شهدادڪوٽ ۾ ضلعي ايليمينٽري بورڊ پاران سواليا پرچا تقسيم. گلزار چانڊيو جي رپورٽ موجب ڊسٽرڪٽ ايليمينٽري بورڊ ضلعو قمبر شهدادڪوٽ طرفان سالياني 2025 عيسوي جي امتحاني سواليا پيپرن جي ورڇ واري تقريب ضلعي ايليمينٽري ايجوڪيشن آفيس قمبر ۾ ٿي گذري، جنهن ۾ ضلعي ڀر مان سرڪاري اسڪولن جي عملدارن شرڪت ڪئي. ان موقعي تي الله بخش سومرو ضلعي ايجوڪيشن آفيسر ايليمينٽري ضلعو Qambar Shahdadkot ۽ Bashir Ahmed Chandio deputy district education officer class 4 کان ڪلاس 8 تائين جا 61,000 اسڪولي شاگردن ۽ شاگردياڻين ۾ اڍائي لک سالياني امتحاني سواليه پيپر ورهائي. ان موقعي تي chairman district education officer elementary board ضلعو قمبر شهدادڪوٽ الله بخش سومرو جو چوڻ هو ته 4 کان 8 ڪلاس تائين جي 61,000 شاگردن ۾ ۽ شاگردياڻين ۾ اڍائي لک سالياني امتحاني پيپر هڪ جهڙائي پيپر ڊي اي او، هيڊ ماسترن ۽ هيڊ مسٽريس ۾ ڏنا ويا آهن، جيڪا قمبر شھدادڪوٽ ضلعي جي تاريخ ۾ هڪ ڪارڪردگي آهي، جنهن سان اسڪولن کي باآساني پيپر ڏنا ويا آهن، جيڪي 27 فيبروري 2025 عيسوي کان شروع ٿيندڙ سالياني امتحاني سينٽرن جي لاء ٽي ٽيمون مقرر ڪيون ويون آهن.